السلام علیکم۔ بی بی مریم نواز، تیݙے سارے کم اچھے ہن، جیڑھے کوئی وزیر اعلیٰ نی کر سڳیا، تیں او کم کیتن۔ تیں سی سی ڈی بݨائی اے، تیں ہݨ عورتیں دا نکلݨ والا قانون بݨائے، تیں ستھرا پنجاب بݨائے، تیں سکول، ہسپتال، سارے تیݙے کم اچھے ہن۔ مگر اساں جیلے روڈ تے ویندوں نا، جیڑھی روڈ تے کرپشن تھیندی پئی ہے، تیݙے سارے کم بھل ویندن۔ جیلے ٹرکیں آلیں کوں روندا ݙیہدوں، کھلے کھاندا ݙیہدوں، بسیں کوں، اساں تاں ویگنیں سفر کریندوں، ساکوں تاں ݙو ترائے جاہ تے اتے کہیں ویلے پٹرولنگ آلے جھلی پئن یا کوئی ٻئے ویگن کوں جھلی پئن۔ جیڑھا روڈ تے جیڑھا بندہ ویندا پئے، جیڑھا اوندے نال حشر کریندی پئی ہے، تیݙے محکمے پنجاب دے، تیݙے محکمے کوئی پٹرولنگ ہے، کوئی پنجاب پولیس ہے، کوئی ٹریفک پولیس ہے، ول کوئی مطلب کسٹم والے شروع تھی ڳئن۔ روڈ تے عوام دا نکلݨ ایویں تھی ڳئے جیویں کوئی غیر ملک دے بندے آئے ودے ہوون۔ انہیں دی اتنا پڑتال، جانچ، کوئی جانچ پڑتال کائنی، پیسے ݙیو تے ونڄو، پیسے ݙیو تے ونڄو، چلدا ایہو کجھ پئے۔ ذرا آپ روڈ تے چل ہاں، وزٹ کر ہاں، اے پروٹوکول دے بغیر، تیکوں پتہ لڳ ونڄے کتنا ٹرکیں آلے کانوایاں بݨا تے کھڑن تھئے، کتنا لوک ذلیل تھیندا پئے۔ تیݙے دور کنے پہلے اتنا تنگ کائنا ہانی عوام، جتنا ہݨ تھیندے پئے نی۔ تیݙا صرف ایہو کنٹرول بچا پئے، جے ایہو کنٹرول کر ڳئے، ایہا کرپشن ختم کر ڳئے، تاں پچھے تیکوں ست سلام ہن۔ مہربانی، خیر ہووی۔